اخبار خير لك الخير. انت منين؟ من اليمن. حياك الله. شو تقولون؟ ارحب؟ ايه ارحبوا. ارحبوا. ترحب المطر. ارحبوا، حياكم الله. انت هم من اليمن؟ لا، من موصل. حياك الله. كل حلمه يشوفك. بس صار انا والله. هواي منتظر لك ساعة كلها، شنو السالفة؟ يعني احنا معروفين باليمن؟ بس ما يصير. إيه، امي تقول اول ما تحصل فاطمة غيدر تسلم عليك. قول والله. والله. يا جماعة وقفوا بس خلي، شفتوا اليمن يعرفونه. نروح حمزة، لازم نروح الدول العربية كلها. شو؟ لا لازم امي سوي لي دعوة، خليني اجيك اصور حلقة ويا خالك. لا والله نسوي لك، امي قالت اذا ودك تجين على اليمن وعلى راسي. يا عمري سالم راس. بعد في المطار. يا عمري يا امي، اقول لك امك ام منو؟ ام عقيل. ام عقيل؟ عقيل. عراقي. بالعراقي، زين. انت شو اسمك؟ عقيل. انت الكبير. لا مو الكبير، الوسط. انت الوسط ويصيحوا لها على اسمك؟ هم ما ادري يحبوني انا اكثر واحد. ها. إيه. حلو، انت محظوظ يعني تقريبا. زين. عقيل، خلينا نحكي وياك، شنو اطيب اكله مشهورة باليمن؟ هي اكلات هواية، هي اطيب اكله الصبح ولا غدا ولا عشاء؟ غدا. غدا طبعا الفحسه. شو؟ الفحسه والمندي. شنو فحسه؟ ما يعرفوها الا اليمنيين. اي ما احنا لا، لهذا بدنا نسالك، غير حتى تغششنا؟ ما اغششكم بهي الاكلة، هي سر المهنة، شنو اغششكم؟ ما قلت لك شلون تطبخها، قلت لك شنو هي، انا ما اعرفها. لا هي شنو فحسه؟ لحم دجاج؟ فحسه لحم، ما في دجاج فحسه. هي تشبه اي اكله عربية ثانية؟ زي الاكل. هي لحمه بالماعون. هو يحكي لنا، الله لا يعوزنا عليه. هو يجيب الماعونه يصير صاده لحم بدون عظم. ويا يعني يخليه ويا soup، تشريب، مثل تشريب. ايه، او اول بارحه انا سويتها، علمني اياها سويتها. سهلة، تشريب لحم عندنا. هو انا ما ادري شنو يقولوا ولا عشان اترجم لك. اريد اترجم بس ما ادري شلون. شنو احلى منطقة باليمن؟ طبعا اب الخضراء. اب الخضراء؟ اب. هذه العاصمة ولا محافظة؟ لا محافظة. مو العاصمة. لا. زين. صنعاء. هي حلوة بس لازم مو زي اب، يعني هذه اب مو منطقة بالعاصمة. محافظة واحدة. إيه. okay، انت من وين؟ من صنعاء. من صنعاء، على طول تروح الاب لو لا؟ لا دائما اروح الاب. حلو. هي لما السياحة مالتنا نروح الاب، اي شيء يعني عندنا احتفال، مناسبة، اي شيء نروح الاب. كل شيء. okay، شلون تعرفهم على المحافظات؟ منو جابهم هنا؟ يعني اصدقائك ولا؟ لا جينا طلب شيفات، انا شيف. هو شيف يمني. تعرفت عليه بالمحافظة الانبار رمادي. زين. إيه. شنو كنت تسوي بالرمادي؟ اني مطعم وياهم اشتغل. يعني تشتغلون بالرمادي؟ كنا نشتغل بالرمادي بس هسه تفارقنا. تلاقيتوا ببغداد؟ تلاقينا ببغداد هسه. هي هاي بغداد، تشوفها كل الخير والحب ببغداد. اي والله اهم شيء بغداد. احلى شيء بغداد بعد. شو رايك بيه؟ فارقه حتى. يا عمري. من الموصل صار لي تقريبا سنة ببغداد. والله العظيم. شو رايك بيها؟ والله حيل حلوة، يعني اجواء كلش حلوة ببغداد. مو؟ شنو افتريت مناطق ببغداد تتذكرها لو لا؟ بغداد؟ ايه رحنا على الكراده وعلى المنصور وعلى لا فريتهم على كل مكان، على الكورنيش. ابو نواس. ابو نواس. ايه كورنيش. وعلى عده محافظات، رايح دياله، رايح النجف، رايح رمادي. ها انت عراقي، انت لازم يعطوك جنسية عراقية. هو ما رضي يعطونا، شلون هسه شلون نسوي؟ والله حياك الله، لك بغداد واهل بغداد، واحنا نعوف بغداد ونطلع. على راسي اهل العراق كلهم، احنا اخواننا ما في فرق بيننا، اليمن والعراق دم واحد. فدوى لوجهك، تشرفنا. يسعدكم، لنا الشرف. كلش فرحت لان اني باليمن عندي جمهور. لا شلون ما عندي؟ تصور ايش قد فرحت. شلون انت بس وصلي اليمن انت تشوفين الجمهور بالواقع، ما تشوفين من هنا. ابي اروح، مو لا ابي اروح. لا استاذ انا اقطع لها تذاكر وتجيب على يم امي. يا عمري خاله ام عقيل صح؟ ايه. ام عقيل، انا اروح على ام عقيل بس حمزة يضوجني، اخذ غراضي وكاميرتي واروح هناك، امك تصورني. يعني يلا ننتظر. لازم المشوار مالتنا بعد سنتين نروح. تدري شنو؟ ورا الكواليس قول للحمزه وين المطعم اللي تشتغل انت شيف بيه حتى اجي. والله اجي اكل اكل يمني. والله على راسي. والله ننزل لكم السفرة. على حسابك. اسكت لا تفضحنا. ان شاء الله ان شاء الله. على حسابي؟ لا شنو السالفة، بس ما يصلح نحن اقول لك هسه على حسابي. ما يصير، هو قصده الكرم الحقيقي بالموقف. اول ما توصل بعدين تتغدى بعدين تبشر بالسعد اللي تريده. شو تبشر بشنو؟ تبشر بالسعد. تبشر بالسعد. يا الله ايش قد حلوة كلماتكم، تخبلون انتم. انطيني هديه يا كريم، عاشت ايدك، كلش فرحت بشوفتك. والله تسلم. سلمنا على الاهل. وهذا الفيديو دزه الخالة. ايه هسه صوري لامي انت. افا تامر امر، واذا تخابرها هم احكي وياها. لو ما عندك. لا انترنت ما بالله عندنا ها؟ بالمطعم. ما عندك؟ يلا خلينا نطق صورة. اغطي الكاميرا. شو؟ ما في كاميرا، خلاص خلاص. ليش ما في كاميرا؟ هاي الصورة. ها، وتريد تصورني؟ تريد نعوف حمزة واصور وانت ما تعرف تصورني صورة؟ ها. احنا راح نجيب. والله فضحنا، راح نجيب العيد. هذا هدايا اثنين، هذه الهدايا شوفوا هي. ايش هديه؟ فدوى لعيونك، تسلم. هديه ما نريد، لا هديه ولا نريد شيء، اهم شيء احنا شفناكم والتقينا بالوجه الطيبة وبالكلام وباهل الجود والطيب، كل شيء. ما نريد منكم لا هديه ولا نريد اي شيء، انتم على راسي وفوق رؤوسنا، فوق. اليمنيين احنا دم واحد وشعب واحد، ما في فرق. انا كلش خجلتني، شنو انا ما احب احد يكون يسولف احسن مني، خجلتني، ما دا اعرف ارد عليك. احنا ما نعرف نرد على الكلام الحلو. انا ما لازم اول شيء احكى، لا راح نطلع هواي كلام. انا كلش فرحت بكم. هذه هدايا اثنين، هديه الاولى مقدمه من رسل عزاوي سبا لاي احد بالعائله، والهديه الثانية مقدمه من السلطانه لينو، هم تقدرون تنطوها لنساء العائله. مليون عافية عليكم، تشرف. الله لي الشرف. مع السلامه. الشيء. طبعا لامي. عمري، لازم تجي لبغداد تسويها. ان شاء الله، هذه انا راح اوصلها لامي بعد ما افتحها هنا، راح اغلفها واقول لها من فاطمة قيدار الى ام عقيل. يا عمري، لا عاد خلي انطيك package حتى تروح تاخذه، بس اسمعني، انه هذه الهدية لازم تجي هنا تسويها. انطيك هسه هديه. ما عندي هنا اهل هنا. إيه، ها okay، اذا نبدلها، انطيك هديه تستلمها وتضمها توديها الخاله، شو رايك؟ عندي شحن طيران لليوم. okay يلا، هاي شحن طيران. انطيني package سلطانه لينو، راح انطيك package سلطان. شو جبت العيد؟ اي والله. يخاف ينفضح باليمن. شنو تنفضح؟ انت انشهرت، انت حاليا ترند، انت وفاطمة قيدان. هاي. ها. هي كل okay. حلمك كنت تشوف. هاي. هذه الهدية تستلمها من السلطانة لينو بالمنصور مقابل الحلواني، تاخذ ال package وتضمه وتدزه شحن وين؟ لليمن، لا. لا، أم منو؟ لعند ام عقيل. يا عمري يا خالة، شنو تقولها لأم عقيل؟ شنو اقول لها بعد؟ هي امي وجنتي في الدنيا، بعد شنو؟ بعد شنو؟ اصلا اكو عنف بالموضوع. مع السلامة. يعني بالحياة اهم شيء الام. الله يحفظها. يعني هسه يخابروني بالشغل ما اقدر ارد عليهم، اضوج يعني بالشغل ما نقدر نرد عليهم. الله يحفظهم. شوفكم بخير. ان شاء الله نشوفكم بخير. يلا مع السلامة. وصحة وسلامه يا رب. على اهل اليمن. تبشري بالسعد. الله يسلمك، تبشري بالسعد. ايش قد حلوه. احلى شيء من تتعرف على مفردات دول قريبه عليك، دول.